ھۆرمەتلىك ۋەتەنداش، تۈنۈگۈنكى مۇھاكىمىنىڭ داۋامى. بۈگۈن چىسلاغا 2023-يىل 10-ئاينىڭ 2-كۈنى، ھەپتىگە دۈشەنبە، ۋەتەنداش. تۈنۈگۈن سىلەرگە مۇھاكىمە قىلدۇق، داۋامىنى ئەتە دېدۇق. بۈگۈن مۇنداق بىر باشلاپ باقايلى. ئەمدى تۈنۈگۈنكى لېكسىيە نېمە ئىدى، نېمىگە ئاساسلاندۇق؟ ماۋزۇ مۇنداق ئىدى. بۇ كۆچۈرمە ماۋزۇ. ئۇيغۇرلارنىڭ نوپۇسى ھەققىدىكى ئەڭ يېڭى كىتاب ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 29-كۈنى ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ ئۇيغۇر تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. تۈنۈگۈن بېشىنى سۆزلىدۇق، ئەمدى ئۇنىڭ داۋامى. مۇنىڭغا دىققەت قىلىڭلار. سىزنىڭ ستاتىستىكىلىق تەتقىقاتىڭىزغا ئاساسلانغاندا، ئۇيغۇر ئېلىنىڭ نوپۇسى قانچە؟ دېگەن سوئالىمىزغا دىلشات بارىشچى مۇنداق جاۋاب بەردى. مېنىڭ تەتقىقاتىمغا ئاساسلانغان 2020-يىلدىكى ئۇيغۇرلارنىڭ نوپۇسى 17 مىليوندىن ئارتۇق. شەرقىي تۈركىستاندىكى باشقا مىللەتلەرنىڭ نوپۇسى 5 مىليوندىن ئارتۇق. خىتايلارنىڭ نوپۇسى بولسا 15 مىليوندىن ئارتۇق. ئۇنداقتا نوپۇس پەرەز قىلىش ئۇسۇللىرى ۋە شەرقىي تۈركىستان نوپۇسىنىڭ ئانالىزى ناملىق كىتابنىڭ ئىلمىي قىممىتى نېمە؟ مۇخبىر ئەركىن تارىم بۇ بارىشچى ئەپەندىگە سوئال قويۇۋاتىدۇ. مەزكۇر كىتابنى ئوقۇپ چىققان ئىقتىسادشۇناس، ھازىر دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋەقپىسىنىڭ رەئىسلىك ۋەزىپىسىنى ئۆتەۋاتقان، ھېلى يەنە بىر رەئىس ئوتتۇرىغا چىقتى. ئابدۇرېشىت ئابدۇخەمىت ئەپەندى بۇ كىتابتىكى نوپۇس سانىنى دىلشات بارىشچى ئەپەندى ئۇزۇن يىل ئىلمىي يوسۇندا ھېسابلاپ چىققانلىقىنى، شۇڭا قۇرۇلتايچىلار ۋەقپىسىنىڭ نەشرىياتىدا نەشر قىلدۇرغانلىقىنى بىلدۈردى. ئەركىن تارىم ئەپەندى، نۆۋەتتە ئۇيغۇرلارنىڭ ئەھۋالى نېمە ئىكەنلىكى توغرىسىدا سىزگە سۆزلەپ ئولتۇرۇشۇمنىڭ زۆرۈرىيىتى بارمۇ، مۇخبىر ئەپەندى؟ ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىنىڭ مۇخبىرى ئەركىن تارىم ئەپەندى، سىزگە بۇ ۋەزىيەت، ياكى ئۇيغۇر ۋەزىيىتى توغرا سۆزلەپ ئولتۇرۇشۇمنىڭ زۆرۈرىيىتى بارمۇ؟ يوق. لېكىن ئۇقۇملاشقان سىياسەت سۈپىتىدە ھازىر خەلقئارادا بولسۇن، مەيلى خىتاينىڭ باستۇرۇش ساھەلىرىدە بولسۇن، مۇقىملاشقىنى ئۇيغۇر قىرغىنچىلىقى. ئۇيغۇر ئانىلارنى خورلاش، مەجبۇرىي تۇغۇت چەكلەش، بالىلارنى، ھەتتا تۇغۇلغان بالىلارنى دوختۇرخانىدا بىر تەرەپ قىلىۋېتىش، جازا لاگېرى، مەخپىي تۇتۇش، مەخپىي يوقىتىش، مەخپىي ئۆلتۈرۈش، ئاچ قويۇپ ئۆلتۈرۈش، ئىچكىرى خىتايغا يۆتكەپ كېتىش، ئىچكىرى خىتايدا تەجرىبىخانىلارغا، مەسىلەن، ۋۇخەن تەجرىبىخانىسى دېگەندەك تەجرىبىخانىلارغا يوللاپ بېرىش، خاربىندىكى، خېيلۇڭجياڭدىكى تەجرىبىخانىلارغا يوللاپ بېرىش. مەن مۇشۇ پاكىتلار ئاساسلىق خىتاي شۇ ئىشنى قىلىۋاتقانلىقى ئۈچۈن، مەن خىتاي تور مەتبۇئاتلاردا بۇنى كۆرۈۋاتقانلىقىم ئۈچۈن مەن مۇشۇ سۆزلەۋاتىمەن. ئۇيغۇرنىڭ تەقدىرى شۇ. خىتاي مەتبۇئاتلىرى ئۆزى توغرىسىدا سۆزلەيدۇ، ئۇيغۇر توغرىسىدا ئەمەس. مۇشۇنداق ۋەزىيەتتە سىز نوپۇس، ئاھالە توغرىسىدا سۆزلەپسىز. ئەركىن تارىم ئەپەندى، مەسىلەن، نېمە؟ ئۇيغۇرلارنىڭ نوپۇسى 17 مىليوندىن ئارتۇق. پاكىت نېمە؟ ئۇيغۇرنىڭ نوپۇسىنىڭ كۆپ بولۇشى ياكى ئۇيغۇرنىڭ نوپۇسىنىڭ ئاز بولۇشى، بۇ يەردە كۆپ بولۇشى بەلكى ئۇيغۇرنىڭ ئىرادىسىنى ئۆستۈرۈشى، قەتئىيلەشتۈرۈشى مۇمكىن. لېكىن ئۇيغۇر نوپۇسى كەم بولۇشى ئۇيغۇرنىڭ روھىنى، ئىرادىسىنى، ئازادلىق ئۈچۈن قىلىۋاتقان كۈرەش ئىرادىسىنى ئاجىزلاشتۇرالمايدۇ. ئەركىن تارىم ئەپەندى، سىز بۇ ساھەدە بۇنىڭ ئۈستىدە ئويۇن ئوينىماڭ، بولامدۇ يىگىت؟ ھە، ئويۇن ئوينىماڭ. ئىككىنچىسى، خىتايلارنىڭ يەرلىك مىللەت، ئاز سانلىق مىللەتلەرنىڭ نوپۇسى 5 مىليوندىن ئارتۇق. سىز تەربىيە كۆرگەن ئادەمسىز. ئەركىن تارىم ئەپەندى، چىڭخۇادىمۇ، پۇدەندىمۇ ئوقۇدىڭىزغۇ دەيمەن، پۇدەن شاڭخەيدە، چىڭخۇا بېيجىڭدا. ئالىي مەلۇماتلىق ئادەمسىز، خىتاي سىزنى شۇنداق تەربىيەلىگەن ئادەمسىز. 5 مىليوندىن ئارتۇق. شىنجاڭدىكى ئاز سانلىق مىللەتلەرنىڭ قۇت نىشانى دەيدىغان بىر كىتاب بار. شىنجاڭ خەلقئارا نېمە، نەشرىيات ئىدارىسى نەشر قىلغان كىتاب. ئېھتىمال كۆرگەنسىز يا كۆرمىگەنسىز. بەلكى سىزنىڭ ھېلىقى ساكارىيا ئۇنىۋېرسىتېتىنىڭ پروفېسسورىڭىز ياكى دوكتورىڭىز كۆرگەندۇ، تۈنۈك تەتقىقاتچى ئىكەنغۇ، شۇنداقمۇ؟ ئېچىپ باققاندۇ كىتابنىڭ ئىچىنى. شۇنداقمۇ يا؟ ئاز سانلىق مىللەتلەر ياكى باشقا مىللەتلەر نوپۇسى 5 مىليوندىن ئارتۇق. پاكىت نېمە؟ مەن دېدىم، ھازىر شىنجاڭدىكى ئاز سانلىق مىللەتلەرنىڭ قۇت نىشانىدا، مىسال ئالاي، ئۆزبەكلەرنىڭ شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىدا تۇرۇش، ياشاش نوپۇسى 10 مىڭ نەپەر. بىر كەنت. ئۇيغۇر كەنتىنىڭ بىر كەنتىگىمۇ باراۋەر كەلمەيدۇ، بىر يېرىم كەنتىگە. توغرا كېلىدىغان نوپۇس 10 مىڭ. ھازىر بۇ كىتابنىڭ قاچان نەشر قىلىنغانلىقى مېنىڭ ئېسىمدە يوق. كىتابنىڭ ماۋزۇسى شۇ. سىز ئىزدەپ تاپالايسىز. تۈركىيەدە كىتابخانا باركەنغۇ، ئىزدەپ تاپالايسىز. شىنجاڭدىكى ئاز سانلىق مىللەتلەرنىڭ قۇت نىشانى. قۇت نىشانى دېگەن بەخت نىشانى. مەسىلەن، پالانى مىللەت ئۇنى توتېم قىلىدۇ، پۇستانى مىللەت بۇنى توتېم قىلىدۇ، ئۇيغۇرلار بۇلبۇلنى توتېم قىلىدۇ دەيدىغان مەزمۇندىكى كىتاب. قاراپ بېقىڭ، ئەركىن تارىم ئەپەندى. سىز بۇ 5 مىليوندىن ئارتۇق ئاز سانلىق مىللەت بار، باشقىلار بار دېگەن گەپكە پاكىتنى قەيەردىن تاپتىڭىز؟ 17 مىليونغىچە، مەسىلەن، خىتايلارنىڭ نوپۇسى 15 مىليون. پاكىت نېمە؟ ھازىر خىتاي نوپۇسىنىڭ قانچە ئىكەنلىكى توغرىسىدا خىلمۇ خىل گەپلەر. كۆچۈپ كىرگەن كۆچمەنلەرنىڭ قانچە ئىكەنلىكى توغرىسىدا خىلمۇ خىل گەپلەر. مەسىلەن، ئېيتىشلارغا قارىغاندا، بىر ئىلى ۋىلايىتىدە خىتاينىڭ قوراللىق قىسىملىرى 700 مىڭدىن ئارتۇق. مەن مۇشۇنداق ئاڭلىدىم مۇشۇ گەپلەرنى. 700 مىڭدىن ئارتۇق. بىر ئىلى ۋىلايىتىدىكى قوراللىق قىسىملىرى خىتاينىڭ 700 مىڭدىن ئارتۇق. سەن مۇشۇنداق ئاڭلىغان بولساڭ، پاكىت. پاكىتنى ئوتتۇرىغا قوي. پاكىتنى ئوتتۇرىغا قويساڭ قايىل بولىمىز. بۇ يەردە سەن دەپسەنكى، ئەركىن تارىم ئەپەندى، دەلىللەش ياكى پاكىتقا ئاساسلاندۇق. ئىلمىي يوسۇن تەتقىق قىلدىڭ. پاكىت قېنى؟ بۇ يەردە پەرەز بىلەن قىياسمۇ مۇئەييەن پاكىتنى ئاساس قىلدى. مۇئەييەن پاكىتنى ئاساس قىلمىسا، ئۇ پەرەز بولالمايدۇ، قىياس بولالمايدۇ. ئۇ پەقەت دون كىخوتنىڭ خام خىيالى بولىدۇ. ئەركىن تارىم ئەپەندى. ئەمدى سەن قولۇڭغا قەلەم ئال، مەن ساڭا پاكىتنى ئېيتىپ بېرەي. مەن نېمىشقا 35 مىليون دېدىم ئۇيغۇرنىڭ نوپۇسىنى؟ مېنىڭ پاكىتىمغا قاراپ باقە سەن ئەمدى. ئەركىن تارىم ئەپەندى. 1997-يىلى 2-ئاينىڭ 5-كۈنى غۇلجا شەھەر ئۇيغۇر خەلقى شىددەتلىك نامايىش قىلدى، باستۇرۇلدى. بۇ تارىخ، بۇ جەريان ساڭا ئايدىڭ ۋە باشقىلارغا ئايدىڭ، باستۇرۇلدى. شۇ يىلى 4-ئاينىڭ 30-كۈنى ۋاشىنگتون پوچتىسى گېزىتى بىر پارچە ماقالە ئېلان قىلدى. ئۇ ماقالىنىڭ ماۋزۇسى ئىنگلىزچىسىنى ئۇنتۇپ قالدىم، ئىنگلىزچە ماۋزۇسى. شۇ ۋاقىتتا مەن لۇغەت بىلەن ئىزدەپ تېپىپ، ئۇنىڭ مەنىسىنى ئالدىم. خىتاي نېمىدىن قورقىدۇ دېگەن گەپ. شۇ ماقالىدە ئۇيغۇرنىڭ نوپۇسىنى 20 مىليون دېدى. مەن شۇنىڭدىن كېيىن سۆزلىگەن لېكسىيەلىرىم، دۆلەت مەجلىسىگە يوللىغان خەت-چەكلىرىمنىڭ ھەممىسىدە ئۇيغۇرنىڭ نوپۇسى 20 مىليون. شۇ پاكىتقا ئاساسلاندىم، ئەركىن تارىم ئەپەندىم. مانا 20 مىليون ئېسىڭدە بولسۇن جۇمۇ. ئۇنىڭدىن كېيىن 2001-يىلى 10-ئاينىڭ 7-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ قۇدرەتلىك ئارمىيەسى ئافغانىستانغا پامىر تاغلىرىنىڭ غەربىگە كىرىپ كەلدى، غەربىي جەنۇبىغا كىرىپ كەلدى. 20 يىل ئامېرىكا ئارمىيەسى 2021-يىل 8-ئاينىڭ 15-كۈنى پىرېزىدېنت جو بايدېننىڭ بۇيرۇقى بىلەن ئافغانىستاندىن چېكىندى. قوراللىق قىسىملار ئافغانىستاندىن چېكىندى. 8-ئاينىڭ 20-كۈنلىرى ئەتراپى، 2021-يىل 8-ئاينىڭ 20-يىللىرى ئەتراپى. ئېنىق ۋاقتىنى ئۇنتۇپتۇم، مېنى كەچۈر بۇنىڭ ئۈچۈن، ئەركىن تارىم. جۇڭگونىڭ داڭلىق زىيالىيسى خې چىڭليەن خانىم ھەم جەمئىيەتشۇناس، ھەم ئىقتىسادشۇناس. شۇ ۋاقىتتا مەن نيۇ يوركتا ياشاۋاتىدۇ دەپ ئاڭلىغانىدىم، ھازىر نەدە بىلمەيمەن. خې چىڭليەن خانىم بىر پارچە ماقالە يازدى. ئافغانىستاندىن ئامېرىكا ئارمىيەسىنىڭ چېكىنىشى ۋە ئافغانىستاندا 20 يىل تۇرۇشى ۋە ئافغان خەلقىنىڭ ئىچكى ئورۇنلاشتۇرۇلۇشى، مەسىلەن، نوپۇس ستاتىستىكا سانى بويىچە ئورۇنلاشتۇرۇلۇشى. مەسىلەن، ئافغانىستاندا 4 مىليون ئۆزبەك بار دېدى. مەسىلەن، ئافغانىستاندا 15 مىليون ئافغانلار بار، نېمە، تاجىكلار بار دېدى. شۇنى دەپ كېلىپ ئولتۇرۇپ، خې چىڭليەن خانىم شۇنداق دېدىكى، 20 يىل، 2001-يىلىدىن 2021-يىلغىچە 20 يىل ئامېرىكا ئارمىيەسى ئافغانىستانغا كىرگەندە، ئافغانىستاننىڭ نوپۇسى 20 مىليون ئىدى. 20 يىلدىن كېيىن، ئافغانىستاندىن ئامېرىكا ئارمىيەسى چېكىنگەندىن كېيىن، ئافغانىستاننىڭ نوپۇسى 39 مىليون مانچە-مانچە ياكى 40 مىليون. سان شۇ، سانلاردا ئەركىن تارىم. 20 مىليون. مەن باشتا نېمە دېدىم؟ ۋاشىنگتون پوچتىسى ئۇيغۇرنىڭ نوپۇسىنى 20 مىليون دېدى. ھازىر خې چىڭليەن نېمە دەيدۇ؟ ئافغانىستان 20 مىليون. لېكىن 20 يىلدىن كېيىن ئافغانىستاننىڭ نوپۇسى 40 مىليونغا كۆتۈرۈلدى. مەن نېمە دەيمەن مۇنداق فورمۇلا ئالدىدا، ئەركىن تارىم، نېمە دېيىشىم كېرەك؟ خې چىڭليەن خانىمنىڭ ئۇقۇمىنى، نوپۇس ئۇقۇمىنى ۋە نوپۇس فورمۇلىسىنى كۆتۈرۈپ كېلىپ، ئۇيغۇر، 20 مىليون ئۇيغۇرغا تەتبىق قىلدىم مەن. ئەركىن تارىم، شۇنىڭ بىلەن ئۇيغۇرنىڭ نوپۇسىنى يەنە دوگما ھالدا خې چىڭليەن ئافغانىستاننىڭ نوپۇسى 40 مىليون كۆپەيدى دەپ ئالغان بولسا، مەنمۇ ئۇيغۇرنىڭ نوپۇسىنى 40 مىليون كۆپەيدى دەپ دوگما ھالدا كۆچۈرۈپ كېلىپ دوگما ھالدا ئىشلەتتىم. لېكىن ھازىرغىچە خىتاينىڭ ئۆلتۈرگىنى، ئۇيغۇرنى ئۆلتۈرگىنى 5 مىليون ئەتراپىدا بولۇشى مۇمكىن دەپ پەرەز قىلىپ، سەندەك، مەسىلەن، سەندەك ئاساسسىز ۋە سەندەك ئاساسسىز قىياس قىلىپ، 5 مىليوننى ئۆلتۈرگەن بولسا، ئۇيغۇرنىڭ بۈگۈنكى نوپۇسى 35 مىليون دېدىم ھە. ئەركىن تارىم قوشۇلامسەن يا بۇنىڭغا قوشۇلمامسەن؟ خوش، شۇنداقكەن. سەن بۈگۈن 17 مىليون نەدىن تاپتىڭ بۇ پاكىتنى؟ مەن ساڭا گېزىت بىلەن ئېيتىپ بەردىم ھازىر. ۋاشىنگتون پوچتىسى، ئېچىپ قاراپ باق، ساۋادىڭ يۇقىرى. ياكى بولمىسا تېلېفون بەرسەڭ بولدى خې چىڭليەن خانىمغا. شۇ ئافغانىستاننىڭ نوپۇسى توغرىسىدا ئېلان قىلغان ماقالەڭنى ماڭا بىر بەرسەڭ، ئېۋەتىپ بېرىدۇ ھازىر دەپتىرىڭنىڭ ئالدىغا. مەن ساڭا 17 مىليون دەپسەن، نەدىن ئالدىڭ پاكىتنى دېدىم. سەن 3 مىليون نەچچە ئىدى، 53-يىلى دەپسەن، پاكىت قەنە دېدىم تۈنۈگۈن. قەغەز پاكىتى قەنە، دەپتەر پاكىتى قەنە، پاكىتىڭنى قوي. خىتاي قەيەردە؟ قاچان؟ 1953-يىلى خىتاي نوپۇس ئېنىقلاش دېگەن مۇشۇنداق بىر ھەرىكەتنى باشلىغانمۇ يوق؟ مۇشۇ ئاساس بىلەن، مۇشۇ پاكىت بىلەن قويۇپ بەر. خىتاي نوپۇس ئېنىقلاش دېگەننى قاچان باشلىدى؟ مېنىڭ ئېسىمدە قېلىشى 1964-يىلى باشلىدى. تۇنجى قېتىم. چۈشەندىڭمۇ؟ شۇ ۋاقتىدا مەن تۇرپاندا سوتسىيالىستىك تەربىيە ھەرىكىتىدە ئوقۇغۇچىلارنى ئېلىپ چۈشكەن. مەن شۇ نوپۇس تىزىملاشقا قاتناشقان. 1964-يىلى. 1953-يىلى خىتاي تېخى يېڭىلا تۈنۈگۈنلا ئازاد بولۇپ، نوپۇس تەكشۈرۈش بۇ مۇمكىن ئەمەس. نۇرغۇن خىراجەت تەلەپ قىلىدىغان، چىقىم تەلەپ قىلىدىغان ھەرىكەت بۇ، تەكشۈرۈش دېگەن ئاددىي ئىش ئەمەس. قىلالمايدۇ خىتاي. سەن نەدىن ئالدىڭ؟ 53-يىللاردا ئۇيغۇرنىڭ نوپۇسى 3 مىليون 600 مىڭ پالان پۇستان ئىدى دېگەن پاكىتنى نەدىن ئالدىڭ؟ مەن شۇڭا تۈنۈگۈن دېدىمغۇ، بۇ يۇرۇڭقاشنىڭ نوپۇس ستاتىستىكىسى. پەرھات يۇرۇڭقاشنىڭ ستاتىستىكىسى، سەن شۇنى ئىشلەتتىڭمۇ دەپ سوئال قويدۇم مەن تۈنۈگۈن. مەن يۇقىرى پاكىتنى قويدۇم، سەن كۆرۈپ باق، ئەركىن تارىم. بىرى، ۋاشىنگتون پوچتىسىنى ئېچىپ كۆرۈپ باق. ئەگەر خاتا كۆرۈپ قالغان بولسام، ۋاقىت سەن مېنى تەنقىد قىلساڭ بولىدۇ. توغرا كۆرۈپ قالغان، توغرا كۆرۈپ چىقساڭ، ۋاشىنگتون پوچتىسى 20 مىليون دەپ ئېلان قىلدى، سەندىن بۈگۈن ئەمدى نېمە؟ 17 مىليون دېگەن ساننى چىقارماقچى بولدۇڭ. قۇرۇلتايچىلار تەييارلاپتىمىش. قۇرۇلتايچىلارنىڭ يەنە بىر رەئىسى يەنە بىر ۋەقپىسىدە بۇنى نەشر قىپتىمىش. قايسى بىر ئالىملار ئىلمىي، پۇلمىي دەپ باھالاپتىمىش. ئەركىن تارىم، ماڭىمۇ بىر تېلېفون بەرگەن بولساڭ، مەنمۇ باھا بېرىپ قوياتتىم. ماڭا نېمە ئۈچۈن تېلېفون بەرمىدىڭ، ئەركىن تارىم؟ ئاجايىپ ئىشلار، ھە؟ ئەخمەق قىلىمەن دېمەڭلار ئۇيغۇرنى. ئەركىن تارىم. ئۇيغۇر ئەخمەق بولمايدۇ. شۇڭا مەن خې چىڭليەن فورمۇلىسى بويىچە ھازىرغىچە ئۇيغۇرنىڭ نوپۇسى 35 مىليون دېدىم. بۇمۇ تۇراقلىق سان ئەمەس. دېگەن شۇنى. خې چىڭليەن فورمۇلىسى دەپ بېقە. چىڭليەن فورۇمىسى 20 يىل بۇرۇن ئافغانىستاننىڭ نوپۇسى 20 مىليون ئىدى. ئامېرىكا ئافغانىستانغا كىرىپ ئۇرۇش قىلىۋاتقان پەيت ئىچىدە، مۇشۇ جەرياندا ئافغانىستاننىڭ نوپۇسى يەنە 20 مىليون كۆپەيدى. ئېسىڭدە بولسۇن. ئافغانىستاندا ئامېرىكا ئۇرۇش قىلدىمۇ دەيمىز، لېكىن ئامېرىكا ئافغانىستانغا 2 تىرىليون دوللار پۇل خەجلىدى. چۈشەندىڭمۇ؟ بىر تەرەپتىن ئۇرۇش، بىر تەرەپتىن ئافغانىستان خەلقى تونۇردىن ناننى قومۇرۇپ ئالالايدىغان بولدى. 2 تىرىليون دوللار. تونۇردىن ناننى قومۇرۇپ ئالالايدىغان بولدى ئافغانىستانلىق. بىر تەرەپتىن ئۇرۇش، بىر تەرەپتىن نان. ئامېرىكا مانداق ئۇرۇش قىلدى. خې چىڭليەن شۇنداق دېدى، 20 مىليون، 20 يىلدا 40 مىليون كۆپەيدى. ئۇيغۇرنىڭ 20 مىليون نوپۇسى كۆپەيمەي، كەينىگە 17 مىليون چېكىنىدىغان نوپۇسمىكەن، ئەركىن تارىم؟ نېمە، ساكارىيا پاكارىيا مۇتەخەسسىس؟ ئەپەندىم، مەن سىزگە شۇنى قويۇپ قوياي، ساكارىيادا مۇتەخەسسىس. ئالىم پروفېسسور ئىكەنسىز، ۋەتەندىشىم. جۈمەككە ھاجىم يېتىلەپ قالغان تۆگىمۇ ھاجى بولۇپ قايتىپ كېلىدىغان قائىدە يوق جۇمۇ. ئەركىن تارىم ئاخىرىدا، ئەركىن تارىم بىر سوئالنى قويۇپ قوياي ساڭا، رەنجىمە جۇمۇ، ئۇكا. غالىبا يىگىت. سېنىڭ بۈگۈن ئېلان قىلغان بۇ خەۋىرىڭ رادىيودا نوپۇس توغرىسىدا ئەڭ يېڭى كىتاب، خوش. تۈنۈگۈنلەر تۈن تۈركىيەدە ئېلان قىلىنغان يەنە قازاق قېرىنداشلار توغرىسىدا بىر كىتاب بار. بۇ ئىككى كىتابنىڭ ئوخشاشلا بىر ۋاقىتتا ئېلان قىلىنىشىنىڭ كەينىدە نېمە سىر بار، ئەركىن تارىم؟ قۇرۇلتايچىلار ھازىر ستالىنچە رەھبەرلىككە تەييارلىق قىلىۋاتامدا؟ بۇ زېمىن سەن تۈركىستان دەپ ئاتاۋاتقان زېمىن، سەن شەرقىي دەپ ئاتاۋاتقان زېمىن ئۇيغۇرنىڭ زېمىنى. بۇ زېمىننىڭ ئىسمى، بۇ تۇپراقنىڭ ئىسمى، بۇ ۋەتەننىڭ ئىسمى ئۇيغۇرىستان. بىلىۋال ئەركىن تارىم جۇمۇ، يېزىۋال دەپتەرگە. ئەگەر بۇنى ھازىر بىلىۋالمىساڭ، ساڭا بۇنى بىلدۈرۈپ قويىدىغان زامانمۇ يېتىپ كېلىدۇ.